ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىز ئاخىرلاشتى. بۈگۈن چىسلاغ 2022-يىل 4-ئاينىڭ 20-كۈنى. يۇقىرىدا بىز بارچىلەت، مىچېل بارچىلەت خانىمنىڭ شىنجاڭنى، يەنى ئۇيغۇرىستاننى زىيارەت قىلىدىغانلىقى توغرىسىدا ۋە بۇ توغرىدا توختالغان 3-ئايدىكى ئاخبارات توغرىسىدا ۋە بۇ ئاخباراتنىڭ يەنە قوشۇمچە شەكىلدە ئېلان قىلىنغانلىقىنى ئامېرىكا ئاۋازى رادىيوسى سىلەرگە كۆرسەتتۇق، ۋەتەنداشلار. زىيارەت قىلىشنىڭ ھارپىسىدا خەلقئارا 60 گۇرۇپپا تەشكىلاتنىڭ يازغان باياناتى ۋە ئىمزا قويغان تەشكىلاتلار توغرىسىدا كۆرۈپ ئۆتتۇق، ۋەتەنداشلار. ئەمدى ھازىر ۋاقىت قاچان؟ 5-ئاينىڭ قايسى كۈنى، بۇ ئېنىق ئەمەس. ئالدىمىزدا 5-ئاينىڭ ئىچىدە ياكى 6-ئايلار ئەتراپىدا ئىككى چوڭ خەلقئارا يىغىن بار. بۇ چوڭ خەلقئارا يىغىننىڭ بىرسى ئامېرىكا قوشما شتاتلىرى چاقىرىدىغان شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى يىغىنى. ۋاشىنگتوندا چاقىرىلامدۇ، ئورنى قەيەردە، تېخى بۇ ماڭا مەلۇم ئەمەس، مەن مەتبۇئاتتا كۆرمىدىم دېگەن گەپ. يەنە بىرسى 6-ئايدا چاقىرىلىدىغان يەنە بىر كاتتا يىغىن بار. بۇ يىغىننىڭ مەزمۇنى نېمە ئىدى؟ تۈنۈگۈنلا ئېسىمدە بار ئىدى. ئېھتىمال ھېلىقى ئاسىيا ياكى ئاسىياغا مۇناسىۋەتلىك ئامېرىكا، ئەنگلىيە، ئاۋسترالىيە ئۈچ دۆلەت، ئاۋكۇس يىغىنى، بۇ يىغىنغا ياپونىيەنى قاتناشتۇرۇش مەسىلىسى. ۋاقتىدا قالتىس بولۇپ كېتىدۇ بۇ دۇنيا. ياپونىيەنى قاتناشتۇرۇش مەسىلىسى بىلەن 6-ئايدا بىر ئېچىلىدىغان يەنە بىر يىغىن بار. تەخمىنەن سىلەرگە سۆزلەپ تۇراي. مۇشۇ ئىككى يىغىن، ئاسىياغا مۇناسىۋەتلىك ئىككى يىغىن ئېچىلىدىغان مۇشۇنداق بىر پەيتتە، 4-ئاينىڭ ئاخىرىدا، بۈگۈن مانا 20، 10 كۈن قالدى 4-ئاينىڭ ئاخىرىغا. بۇ ئارىلىقتا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى ۋالىيسى مىچېل بارچىلەت خانىم ئىشخانىسىدىن تەشكىللەنگەن بىر گۇرۇپپا ئۆمەك، مىچېل خانىمنىڭ زىيارىتى ئۈچۈن ئالدىن يۈرەر ئۆمەك ھازىر بېيجىڭگە ۋە ئۇيغۇرىستانغا بېرىپ تەكشۈرۈش ئېلىپ بارىدۇ. بىز بۇنى پىلانغا كىرگۈزدۇق دېگەن سۆزنى ھازىر سۆزلىدۇق سىلەرگە، ۋەتەنداشلار. خوش، بۇ تەييارلىق خىزمىتىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىلەن بىرلىكتە جۇڭگو ھۆكۈمىتى ئىشلەيدۇ. چۈنكى قارشى ئالىدىغان دۆلەت، يەنى ئۇيغۇرىستاننى مۇستەملىكە قىلىپ تۇرغۇچى دۆلەت جۇڭگو ھۆكۈمىتىدۇر. بۇ ئارىلىق تەييارلىق خىزمىتىنىڭ بۇ تەرەپتىن قانداق ئىشلىنىدىغانلىقى، ئۇ تەرەپتىن قانداق ئىشلىنىدىغانلىقى بىزگە نامەلۇم، ۋەتەندىشىم. لېكىن قارشى ئالىمىز. ئالىي كومىسسارىيات، يەنى ۋالىي، كىشىلىك ھوقۇق ۋالىيسى مىچېل بارچىلەت خانىمنىڭ جۇڭگونى ۋە شىنجاڭنى، مۇستەملىكە ئۇيغۇرىستاننى زىيارەت قىلىشىنى قارشى ئالىمىز. شۇ قاتاردا بىزنىڭ سۆھبىتىمىز توختاپ قالدى ئارىلىقتا كومپيۇتېر مەسىلىسى بىلەن. ما شىڭرۇي ئەپەندى، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ گۇبېرناتورى ما شىڭرۇي ئەپەندى، توختاپ قالدى سۆھبىتىمىز. ئەمدى يەنە داۋاملاشتۇرىمىز. قانداق قارشى ئالىسىز؟ داغدۇغىلىق قارشى ئالىمىز دەپ ۋەدە بەردى مىنىستىر، تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئەپەندى. بىز بۇنى 360 كۈن تەكرارلايمىز. چۈنكى مۇشۇ سەپەر، مۇشۇ زىيارەت ئىشقا ئېشىپ بىر مەلۇم نەتىجىگە كەلگۈچە داۋاملىق تەكرارلايمىز. ھازىر پۈتۈن دۇنيا ئۈمىدسىزلىك بىلەن قاراۋاتىدۇ. چۈنكى نېمە دەۋاتىدۇ؟ مەسىلەن، مەيلى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى بولسۇن، مەيلى مەركىزىي ھۆكۈمەت بولسۇن، بارچىلەت خانىمنى، مىچېل بارچىلەت خانىمنى ئالداپ كېتىدۇ. كۆزىنى بوياپ كېتىدۇ. بۇ رەسمىي زىيارەت بولمايدۇ. رەسمىي زىيارەت بولۇشنىڭ ھۆددىسىدىن چىقالمايدۇ دېيىشىۋاتىدۇ. لېكىن 2-ئاينىڭ 19-كۈنى گېرمانىيە ميۇنخېن شەھىرىدە ئېچىلغان ياۋروپا بىخەتەرلىك كومىتېتى يىغىنىغا قاتناشقان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى گۇتېررېس شۇ يەردە قىسقىغىنە توختالدى. نېمە دېدى؟ مەن بۇ قېتىمقى زىيارەتنىڭ، يەنى مىچېل بارچىلەت خانىمنىڭ جۇڭگو زىيارىتىنىڭ ئىشەنچلىك بولۇشىنى ئۈمىد قىلىمەن، دېدى. ھازىر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا جىددىي يىغىن كېتىۋاتىدۇ. مەسىلەن، بىخەتەرلىك كومىتېتى، بىخەتەرلىك كومىتېتىدىكى بەش دۆلەتنىڭ ھوقۇقىنى قايتىدىن بەلگىلەش ياكى ئىنكار قىلىش ھوقۇقىنى بىكار قىلىش ياكى قايتىدىن بەلگىلەشتىن ئىبارەت مۇشۇنداق جىددىي يىغىن كېتىۋاتىدۇ، جۇڭگولۇق ئەپەندىلەر. ما شىڭرۇي ئەپەندى ھەم سىز بۇنى ياخشى بىلىسىز. بۇنىڭ نېمە سەۋەبتىن شۇنداق قويۇلۇۋاتقانلىقىنى ئەمدىلىكتە كۈندە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ رولىنى كۈچەيتمەكچى خەلقئارا جەمئىيەت. ھەر بىر ھوقۇق ئورگانلىرىنىڭ ھوقۇق يۈرگۈزۈشىنى كۈچەيتمەكچى. شۇ قاتاردا بۈگۈن مىچېل بارچېلەت خانىم جۇڭگونى ۋە ئۇيغۇرىستاننى زىيارەت قىلىدىكەن. شۇڭا بەرگەن ۋەدەڭلار بويىچە ما شىڭرۇ ئەپەندى داغدۇغىلىق كۈتۈۋېلىش. داغدۇغىلىق كۈتۈۋېلىشنىڭ مەنىسى زىيارەت ئىشەنچلىك زىيارەت بولۇش، ئالدىماسلىق، كۆز بويىماسلىق، ساختىپەزلىك قىلماسلىق، ھىيلىگەرلىك قىلماسلىق. مەسىلەن، ئەۋۋەل قارشى ئالىدىغان ئۇسسۇلچىلارنى، ناغرىچىلارنى، ساپايىچىلارنى تەييارلاپ قويۇپ، مىچېل بارچېلەت خانىمغا زىياپەت بېرىپ، ئۇلارنى ئۇسسۇلغا سېلىپ، مانا بەختلىك ئۇيغۇرلار دەيدىغان ساختىپەزلىكنى ما شىڭرۇ ئەپەندى قىلماسلىقىڭىزنى ئۈمىد قىلىمەن. شەخسەن مەن شۇنداق ئۈمىد قىلىمەن، ما شىڭرۇ ئەپەندى. سىز كۆرۈۋېلىڭ. ۋەزىيەتنى كۆرۈۋېلىڭ. باشتا ئېيتتىم مەن، ئاسىيادا ئىككى چوڭ يىغىن دېدىم. بۈگۈن ئېيتتىم مەن، ئامېرىكا قوشما شتاتلىرى بەش بۇرجەكلىك بىنا، ئايروپىلان، كۈرەشچى ئايروپىلان ئۇكرائىنا تاپشۇرۇپ ئالدى دېدى. ما شىڭرۇي ئەپەندى، مەنچۇ، مەن شۇنى ئۈمىد قىلىمەنكى، ما شىڭرۇي ئەپەندى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا، ئۇيغۇرىستاندا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق ۋالىيسى مىچېل بارچېلەتنى داغدۇغىلىق قارشى ئالدى دەيدىغان مۇشۇنداق سەۋەبنى، مۇشۇنداق گەپنىڭ، خەۋەرنىڭ ئوتتۇرىغا چىقىشىنى مەن شەخسەن مەن ۋە باشقا ئۇيغۇرلارمۇ ئۈمىد قىلىدۇ. ما شىڭرۇي ئەپەندى، كۆردىڭىزمۇ؟ بىزنىڭ تىنچلىقپەرۋەرلىكىمىزنى، ئۇيغۇرلارنىڭ تىنچلىقپەرۋەرلىكى مانا مۇشۇ يەردە. ئۇيغۇرلار ھازىر ئۇيغۇرىستاندا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ۋالىيسى مىچېل بارچېلەتنىڭ زىيارەتكە كېلىشىنى قارشى ئېلىۋاتىدۇ ما شىڭرۇي ئەپەندى. ئىشلار شۇنداق، شۇ تەرىقىدە قوبۇل قىلىنىشى ۋە شۇ تەرىقىدە قارشى ئېلىنىشى ۋە شۇ تەرىقىدە چاۋاك چېلىنىشى. سىلەرگىمۇ نۇرغۇن چاۋاكلار چالدى دۇنيا. ئەمدى سىلەر مىچېل بارچېلەت خانىمنىڭ ئۇيغۇرىستاننى، يەنى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنى زىيارەت قىلىشىنى، ئىشەنچلىك زىيارەت قىلىشىنى قارشى ئېلىشىڭلارنى تەۋسىيە قىلىمىز. ما شىڭرۇي ئەپەندى. دەل مۇشۇنداق ۋاقىتتا ۋەزىيەت، يەنى دۇنياۋى ۋەزىيەتنىڭ قانداق بولۇۋاتقانلىقىنى سىزمۇ كۆرۈپ تۇرۇۋاتىسىز. نۇقتىدىن ئېيتقاندا، بۇ يەردە بىز تەكىتلەۋاتقان بىرلا دۇنيا ۋەزىيىتى ھازىرغىچە ئۇيغۇرغا پايدىسىز ۋە ياكى ئۇكرائىنلارغا پايدىسىز بىر قەدەم كەينىگە چېكىنگىنى يوق. ھەر بىر قەدەمنى ئېھتىيات بىلەن، ھەر بىر قەدەمنى يەنە پۇختا قەدەم بىلەن دۇنيا ۋەزىيىتى بېسىپ كېلىۋاتىدۇ، قەدەمنى بېسىپ كېلىۋاتىدۇ. شۇڭا ما شىڭرۇي ئەپەندى ھىيلىگەرلىك قىلماي دېگەندەك، يەنە باشقا ساختا ئورۇنلاشتۇرۇشلارنى ئېلىپ بارماي، جايلار-جايلاردا قۇرۇلغان جازا لاگېرلىرىنى بىرەر قېتىم كۆرسىتىپ، جازا لاگېرلىرىنىڭ ئىچىگە كىرىپ، مىچېل بارچېلەت خانىم كىم بىلەن كۆرۈشۈشنى تەلەپ قىلغان بولسا، باشتا ئېيتىپتىغۇ، كاپالەتكە ئىگە قىلىشنى. خاتىرجەم، بىخارامەن كۆرۈشۈشنى كاپالەتكە ئىگە قىلىشنى. بىز ھەم سىزدىن ئۈمىد قىلىمىز، دۇنيا ھەم سىزدىن ئۈمىد قىلىۋاتىدۇ. چۈنكى بۇ ۋەكىللەر ئۆمىكى، دۇنياۋى ۋەكىللەر ئۆمىكى. گۇبېرناتور ما شىڭرۇي ئەپەندى، ۋاقىت ئاشۇنداق ئىكەن. ئورۇنلاشتۇرۇش، دۇنيانىڭ ئورۇنلاشتۇرۇشى شۇنداق ئىكەن. مەسىلەن، كۆردۇق، ئۆتكەن يىل 23-كۈنىدىن باشلاپ پىرېزىدېنت مەجبۇرىي ئەمگەككە ئىمزا قويغان، مەجبۇرىي ئەمگەككە سېلىش ئۇيغۇرلارنىڭ توغرىسىدا قانۇنغا ئىمزا قويغاندىن كۈندىن باشلاپ، ۋە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا يۈز بەرگەن ئۆزگىرىشلەرنى كۆرۈپ چىقتۇق، كۆرۈۋاتىمىز. ما شىڭرۇي ئەپەندى، ئەمدى بۇ ئىجابىي تەرەپكە، يەنى ئۇيغۇرلارنىڭ پايدىسى ئىجابىي تەرەپكە يۈزلىنىشى كېرەك. يېتەر. 5-6 يىل بولدى، ئۇيغۇرلار نەزەربەند قىلىندى. يېتەر. بىز بۇ ئىشنىڭ مىچېل بارچېلەت خانىم بىلەن ھەل بولۇپ كېتىشىنى، ئۇيغۇرلارنىڭ پايدىسىغا ھەل بولۇپ كېتىشى، يەنى جازا لاگېرى مەسىلىسىنىڭ، نۆۋەتتە جازا لاگېرى مەسىلىسىنىڭ ئۇيغۇرلارنىڭ پايدىسىغا ھەل بولۇپ كېتىشىنى ئۈمىد قىلىمىز، ما شىڭرۇي ئەپەندى. سىز شۇ يولدا مىچېل بارچېلەت خانىم بىلەن ھەمكارلىشىپ قانچىلىك ئىشلەيسىز؟ بۇنى ھازىر پۈتۈن دۇنيا كۈتۈپ تۇرىدۇ. جۈملىدىن بىز ئۇيغۇرلار كۈتۈۋاتىمىز.